بسم الله الرحمن الرحيم. اللهم صانعه المستور يا جابر عبادتك يا رب العالمين، یا منی مولا یا کریم، ذکرك وشكرك وحسن عبادتك یا مولا کریم۔ اللہ کامیاب و برکتدار، عزتدار بکنت امید خدا۔ مرچی کا بغض و کینت پہ ہلاس۔ بہرحال منا باز وشی بوتی، ویڈیو منی وتی جندے گپتگی نہیں، بلے ما انچو کہ دیست منا باز وشی بوتی چیزے، تو ما وتی چینل ءَ ایر کو۔ بہرحال اگاں ہر کسی ویڈیو منا کاپی رائٹ کلیم مجن۔ بہرحال باز شریں چیزے بوتا، اے ہر جاگہ بوتا، بلوچی سلاہ باز شریں چیزے، باز بہترین چیزے۔ اور منا اے چیز دوست بوت، ایر کو۔ اور کوشش بکنے براتاں، یعنی وتی راج ءَ، وتی قوم ءَ ہر وقت برداشت بکنے، صبر بکنے۔ ہر چیز ءَ، ہر کارے کہ خراب کاری بہ بی، آئی ءَ پد آخر کار سلاہ انت۔ دگہ ہچ نیستی۔ ہر وقت وتی ذہن ءَ فریش بکنے، یعنی وتی برات ءَ، وتی راج ءِ سرا، یعنی انچو کہ کسانیں ہبری سرا چست مہ بے۔ یعنی گونڈیں ہبری سرا شیطان ءَ موقع مہ دیے۔ تو ہر کجا وتی خیال ءَ بدارے گوں، من ولید داؤد ءَ بدے اجازت۔ اللہ۔